السلام علیکم سرائیکی مارکہ، کیا حال چال ہے؟ ٹھیک ہو؟ صحت طبیعت ٹھیک ہے؟ ناظرین، اساں اڄ اپݨے علاقے دی بہت ہی مشہور اور منی منائی ہستی کول موجود ہیں۔ ٻہوں اوکھا جیہا اساں ٹائم ملے۔ اے جیہاں جیڑھیاں ہستیاں ہوندیاں نے، علاقے دا سرمایہ ہوندا ہے، اس کول اساں موجود ہیں۔ اے بندے علاقے دے وچ پیدا تھیندے ہن تے اے ٻہوں مشہور شخصیت ہوندی، علاقے دا ناں انہاں دے اتے چلدا ہے۔ اساں انہاں کول انٹرویو گھندے ہیں تے اڄ انہاں دی زندگی دے متعلق پچھدے ہیں بھئی اے کنجے گزریندے پن، اڄ کل انہاں دے ݙیہاڑے کتھے گزردے پن، کیونکہ میں سݨا ہے بھئی انہاں دے ہک چینل ہے ایچ کے ٹی وی، اس نوں اڄ کل ٹائم کونی ݙیندے پئے۔ تے انہاں کول پچھدے ہیں بھئی انہاں دی زندگی دیاں کیا مصروفیات ہن۔ فضل اللہ، حال ہے؟ ڳلاں تے توں میرا انجے کھڑا لڳ ڳئیں، لڳدے توں میرا ٻیلی ہیں۔ توں انجے یار انٹرویو گھن نہ، ہݨ میں کݙاہیں ویندا پیام تیں ٻلہا کے تے وݙا اوکھا ہم۔ اچھا، اچھا، اڄ کل تیری کیا مصروفیات ہن؟ میں تیرے کول پہلا پہلا سوال جیڑھا عوام دے طرفوں آیا، او ایہو پچھداں بھئی، کیا مصروفیات ہے اڄ کل تیری زندگی دی؟ سارا توں جیڑھی زیادی تے ٹائم میری مصروفیات رہندی، او میں ستا رہندا۔ ستا رہندا؟ ستا رہندا۔ اس توں علاوہ وت جیلے میں جاڳدا، سم سم جیلے تھکدا۔ اچھا۔ جیلے جاڳدا، ساہی کڈھدا، اس توں بعد میں وت سم پوندا۔ اچھا، وت سم پوندا؟ وت سم پوندا۔ نہیں، جیلے توں سم سم کے تھک ویندے، وت اٹھ کے تے وت کیڑھا کم کریندے؟ سم سم توں تھکݨ توں بعد حبیب اللہ جس ٹائم میں اٹھیدا، اس توں بعد میں ولا سم پوندا۔ نہیں، ہک دفعہ تاں توں سم پوندا ہے نا، وت چلو سم پوندا ہے۔ وت جیلے اکو اٹھی ویندا ہے، وت اس توں بعد کیڑھی مصروفیات ہے زندگی دی، وت اڳاں کیڑھا کم کریندا ہے؟ اس توں بعد، اٹھیچݨ توں بعد؟ ہاں۔ اٹھیچݨ توں بعد جس ٹائم میرے جوڑ جواب ݙے ویندے ہن، ہݙیاں ݙکھݨ لڳ ویندیاں ہن، چوکݨا ساتھ نہیں ݙیندا، اچھا۔ اعضاء سارے بے جان تھی ویندے ہن۔ اچھا۔ اٹھی کے ولا سم پوندا۔ نہیں، اکا یعنی کہ ہݨ نا، یعنی کہ توں ہݨ سم ڳئے۔ تے وت جیلے سم کے بندہ ہک دفعہ اٹھیدا ہے، تے اکا توں یعنی کہ چار پنج دفعہ اکٹھا ستا ہے۔ وت جیلے اٹھیدا ہے، وت اڳاں کم کیڑھا کریندا اڳاں؟ اٹھی کے اس ٹائم میں روٹی کھانا۔ اچھا، روٹی کھانا۔ جس ٹائم میں کھا گھننا، ہاں۔ میں ولا سم پوندا۔ تے وت توں، تیری زندگی وت یعنی اتنی مصروف گزری؟ ٻہوں مصروف ہے۔ جیلے توں کھا گھننا ہے، اس توں بعد وت جیلے سم پوندا ہے، وت علاقے والے یا گھر والے تینوں کئی ڳالھ نہیں آہدے؟ کئی ڳالھ نہیں آہدے، کیونکہ کوئی بندہ سمݨ دا کہیں ٹائم نہیں ہوندا، میں اٹھیچݨ the time نہیں لڳدا۔ ہاں، اے تاں ہے۔ میں اٹھیچݨ دا ایہو کوئی ٹائم کڈھدا، جس ٹائم میں جاڳدا کہ میں گھر والے کھوا پلا گھنن، کھوا پلا کے جیلے او پچھے ہٹدن میں وت سم پوندا۔ یار ہݨ اے تاں فضل ڳالھ تاں نہ ہوئی نا، میں تاں چنڳی بھلیاں ڳلاں بݨا کے آیا ہم تے بنداں دے سوالات ہن تے ڈھڳ ساری ڳلاں ہن۔ توں سمݨ دے اتے پیاں تے اٹھیدا تے وت کھاندا تے وت سم پوندا تے وت اٹھیدا تے وت کھاندا سم۔ ناظرین، اے جیہے بندے the interview کرݨ دا کوئی فائدہ ہی نہیں۔ ٹھیک ہے، ستا رہندا اٹھے ٹائم، کوئی فائدہ نہیں۔ ٻیا پچھدے ہیں بھئی علاقے دے وچ کیڑھا کاروبار ہے، تے اوہدے بارے پچھدے ہیں۔ ہیلو، او کملا بندہ جیلے انٹرویو کرݨ آئے ٻیٹھے تے وت سم تے ستا پیا ہݨ توں۔ ولے تاں جگائی ٻیٹھے، حالانکہ میں اتنا کݙاں نم جاڳا۔ تے توں کوئی ڳالھ پچھ، توں جو ہݨ شروع ڳالھ پچھدا ٻیٹھا، توں جو ہک سمݨ والے ٹاپک تے ٻیٹھا، کوئی ٻئیاں ڳلاں ݙس، کوئی علاقے دے بارے ݙس۔ ناظرین، اساں ہݨ اس کول پچھدے ہیں بھئی اڳاں فیوچر دے بارے دی کیا پلاننگ ہے، جیڑھا لوکاں سارے کوں سوال کیتے ہن، اے اڳاں دے بارے کیا کرݨا چاہندا ہے، فیوچر they بارے کیا پلاننگ ہے تے کیا کریندے فیوچر وچ؟ فیوچر وچ حبیب اللہ میں اڳے سمدا ہم سادے منجے تے۔ اچھا۔ انجے سفیدے والی ٻانہہ ہوندی ہئی۔ ہاں۔ ہݨ میں گھن آیا رتے پاواں والا منجا، میں اس تے سمساں۔ یار فضل اللہ، کیا میں پاسے ول پویاں، او سمݨ توں اٹھیچݨ تے کھلوتا ہے۔ اڳاں فیوچر they بارے بندے کوئی کماوݨ ہوندا ہے، کوئی بندہ کوئی اڳاں فیوچر بݨیندا، اس دے بارے توں کیا کریندے، اس دے بارے؟ میرے کول اصل وچ حبیب اللہ اٹھیچݨ the time کانی، کہیں بندے کول سمݨ the time کونی ہوندا، میرے کول جاڳݨ the time کونی۔ اتنا مصروف میں رہندا، ہݨ تینوں سمجھ تاں آ ڳئی ہوسی کتنا مصروف ہاں۔ ناظرین، میں تاں تہاݙی سمجھ نہیں لڳدی۔ تے تساں آکھیا بھئی فضل دا انٹرویو کرو۔ اے او بندہ ہے، سم کے اٹھیدا تے وت کھا کے وت سم پوندا ہے۔ اے جیہے بندے دا ہݨ میں کنج انٹرویو کراں؟ ناظرین، تساں اس دے بارے میں آکھیا بھئی اس کول سوال کرو۔ اے بندہ سوال کرݨ والا ہے۔ اے جیہے بندے کول کنج میں سوال کراں، جیڑھا بندہ اٹھے ٹائم سمݨ والا، اٹھیچݨ والا تے کھاوݨ والا کم ہے۔ اس کول پچھدے ہیں بھئی اے کیڑھی نوکری کرݨا چاہندا ہے، اس کیڑھی، اتنا جو پڑھے، 16 تک پڑھے، اس توں بعد ہݨ کیڑھی نوکری کرݨا چاہندا ہے، نوکری دے بارے پچھدے ہیں۔ نوکری تے میں درخواستاں ݙے ݙے تھک ڳیا، لیکن میں اڄ تک او نوکری نہیں لبھی جتھے کہیں سوہݨی سمݨ دی جاہ ہووے۔ نہیں یار، ہݨ سمݨ والی نوکری تاں کتھائیں کونی نا، ݙیکھ تاں سہی۔ سمݨ میں اے نوکری لا ونڄے نا جتھے سمݨ ہووے۔ اچھا۔ 100 چوں 100 نمبر میرا پیپر وچ آسی ہا۔ ناظرین، اساں تاں ٻہوں ڈھڳ ساریاں ڳلاں گھن کے آئے سے، سوالات گھن کے آئے سے، بھئی ایندی زندگی کنج گزری، بچپن کتھے گزارے، جوانی کتھے گزاری، تے ہݨ ٻڈھیپے ڳیا ٻیٹھے۔ تے میں آکھیا شاید کوئی نوکری شوکری لڳسی تے کوئی اپݨا فیوچر بݨیسی تے ٻال ٻچیاں دے بارے پچھوں تے علاقے دے محلے دے بارے پچھوں، لیکن اے بندہ تاں ہݨ نہیں پچھݨ دے لائق ہی نہیں یار۔ ولے تاں جگائی ٻیٹھے، ہݨ سم پواں آکھ تے تھائیں تیری جھولی سم پواں۔ میں ہݨ کیا کر سڳداں، سمݨ تے جو ٻیٹھے فجر دا۔ اتھے کیݙے سمدا پیاں، اپݨے گھر ونڄ سم۔ ہݨ ناظرین، انٹرویو ختم کریندے اللہ توں، تے اے بندہ ہݨ وت تھئی ستا۔ ہݨ ناظرین، اس کول میں کیا سوال کراں؟ او نکے، پیو نوں ویہاݨا آن ݙیو، یا اس نوں توں چا کھڑو، گھر ونڄ سماؤ۔ پیو پیا نے، کمائی پیا نے۔ چا کھڑو یار، اس نوں گھر چا کھڑو، نکے آؤ ٹرو۔ ناظرین، انٹرویو ختم کریندے ہیں۔ میں تیرے آنا، تلاں کریں کیمرے والا، تلاں کریں نا، اس نوں ݙکھا منہ۔ خراٹے مریندے تاں۔ اے ناظرین، بالکل۔ ناظرین، حکومت پاکستان جناب محترم عثمان بزدار صاحب جیڑھے سارے پنجاب دے وزیر اعلیٰ ہن، انہاں توں درخواست ہے بھئی، ہک بندہ ہے جیڑھا سارا ݙینہہ ستا رہندا ہے، ٹھیک ہے، ریکارڈ توڑ سمدے، تے اس نوں کوئی نوکری ݙیواوا، کوئی خزانے دے وچ کتھائیں تے۔ اے جے بندے چا کھڑو، پیو نوں چا کھڑو۔ ٹھیک ہے، ڄلدے ہیں سرائیکی بھراؤ، بعد انشاءاللہ اڳلے انٹرویو ملسوں۔ اڳلا بندہ جیڑھا میں انشاءاللہ انٹرویو تے گھن کے آندا پیاں، او ہی ٻہوں فیورٹ ہے۔ او اس دے جیڑھا میں انٹرویو کرے نا تاں تساں اس دے تے حیران تھی ویسو۔ اڳلا انٹرویو میں کرݨ والا شرن دا۔ اس دے کول پچھسوں بھئی او زندگی دے وچ کیا کریندا پئے۔ اے بندہ تاں ٻہوں مصروف ہے، اے تاں میں نہیں احساس تھی کہ یار، اے جے بندہ تاں ٻہوں، میں تاں حیران پیاں بھئی اے بندہ کیویں پئے۔ تے اڳلا انٹرویو میں شیران دا کریساں، اس توں اڳلا بھپٹے دا ہوسی۔ تے بھپٹے دی زندگی دے متعلق پچھدے میں بھپٹا کیا کرݨا چاہندا۔ میں سݨیا میں بھپٹا ہݨ پرنیوݨا چاہندا تے بھپٹے تے میں پچھدا میں بھپٹا کیا کریندے۔ ٹھیک ہے سرائیکی بھرا، السلام علیکم۔ زندگی دے بارے ݙس پئے، اڳاں کیا کریسیں توں؟ اڳاں فیوچر which توں کیا کریسیں؟ اے جا توں پتہ کیا ہے، اڳاں فیوچر ہے نا، میں ہݨ آ کے سمݨ دے کوئی نواں پلان بݨا۔ ہاں، سمݨ دے بارے دا میں اڳے منجی تے سمدا تاں ہݨ میں ڈبل بیڈ گھدا۔ Double bed, double bed. اے میں نیندر آئی ٻیٹھی ہے، سانبھو میݙی ہݙیاں۔ اوئے نکے، اے پیو نوں ویہاݨا۔ آ ڳیا ڳلا۔ ہاں۔ آکھیا بڑا۔ ہݨ ناظرین، ایندے کول میں کیا سوال؟ بس جلے سم سم اکا، جلے اکا تھک ویندا، بس جلے اکا تھک نہ ویندا، میݙے ہݙیاں جواب نہیں ویندے، وت میں سم پوندا۔ کھلو، اس ڳل والا۔ ہاں، اکا، اکا سمجھ آ ڳئی، چنڳی لا ڳل ودی رہی۔ میں وت نہیں آکھاں نا بھائی، میں وت تو وینا اگر ہک ڳل تو ٻیٹھا رہنا۔ بس میں وت میں وت جلے میں نہ، میں سرائیکی بھرا، اے جے بندے دے انٹرویو کرݨ دا فائدہ کوئی نہیں۔ جیڑھا بندہ اٹے ٹائم سمدا رہندا ہے۔ اچھا، میں وت اتھے اس ٹائم ایݙوں ستا پیاں میں۔ جلے میں اے آکھساں نا، میں تاں یار اس کوں کوئی ٻیا سوال پچھݨا ہے۔ میں تاں فضل اللہ علاقے دا حال ہے۔ او اڳوں پیا، ایاں ستا پیا اس ٹائم۔ چل۔ ہݨ وت میں پچھ۔